ديال ريكروتمون HEM كارير اكسبو. On a 50 entreprises présentes parmi nous qui viennent à la rencontre des étudiants de HEM. Ces étudiants viennent de tous les campus HEM, من فاس, من رباط, من طنجة, من كازا, من رابات et Casablanca, pour venir à la rencontre des entreprises et pouvoir passer des entretiens pour des opportunités d'emploi ou de stage. Ana Shaima Majidi, étudiante taliba f le ma'had al'ali li tadbir HEM Rabat. Jina lhad le forum que l'école dialna kat organise chaque année, bon, pour avoir une connaissance déjà blanc entretien et le monde d'emploi, ses besoins et ce qu'il demande en termes de compétences et d'expérience. Je suis Abdel Rach, ma jmaïe ISEC. حنايا هنايا باش نوريو الشباب كيفاش الطرق باش يخرجوا برا بوغ دي على ود دي ستاج باش يلقاوهم برا دول غير المغرب وكيفاش يدخلوا للسيت ديالنا ويقلبوا يلقاو دي ستاج فوالا دونك باش يمولتيبليو لي شونس ديالهم باش يلقاو دي ستاج ديالهم على برا. انس اوماسو ايتيديون 5 اني HEM فينانس كونترول جيستيون. اليوم HEM نظمت لنا هذا الفوروم فورم دو ميتي كوم كوا كاع التلاميذ يجيو يقدروا يقلبوا على دي ستاج ولا على فرص شغل جديده. هي بادره طيبه من الشركات المشاركين في هاد الفورم بويسكو كيجيو كيقلبوا هما على عدد دي بروفيل جداد وكيخلقوا فرص للدراري باش يلقاو فين يخدموا وداك الشيء. مناصب بالنسبه مريم اي دونك جو سوي اجي دو 22 ان اي جو سوي HEM فاس. J'ai là le forum pour avoir plus d'informations sur tous les départements et sur tous les entreprises. Reda Jamei, je suis dans la charika de la cosmétique qui s'appelle L'Oréal. Je suis un étudiant de l'école HEM. Je suis un étudiant qui vient chaque jour à Naya. Quand je suis au Koula Am, je suis le forum d'Aoutian Khilbo, avec les sociétés, quand je suis avec les opportunités de l'IADNA, qui ont été nassées et jumelées. وتبارك الله دابا تقريبا 30 عام حنا كنحضروا لهذا لو فورم هذا هو 30 عام هو تيتنظم وخرجوا تبارك الله دي غران كادر اوتور كبار من هذا لو فورم هذا اللي حصلوا على فرص العمل بلورغانيزاسيون بالتنظيم تاع هذا لو فورم هذا والحمد لله انا من الناس اللي زعما من اللي تخرجوا من هذه المدرسه هذه واللي لقاو فرصه عمل في هذا لو فورم هذا فتنشكر زعما الاطر اللي كيسهروا كل عام على تنظيم تاع هذا لو فورم هذا وتنقول للناس يجيو ويزوروا ويقلبوا كاين فرص عمل ديما لهنايا ومرحبا بكم في لو فورم تاع HEM. قبل ما تخرجوا ما تنساوش تابوناو معنا في لاشين يوتيوب وبارطاجيو المحتوى في مواقع التواصل الاجتماعي وما تنساوش ديروا جيم.